أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما. وقال رسول الله صلى الله عليه وسلم: والحسن والحسين سيدا شباب أهل الجنة. آمنت بالله، صدق الله العظيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. منی عزت داریں، شرف داریں آپسر بنڈے کلات ءِ میتگ ءُ بازار ءِ مسلمانیں برات ءُ واجہاں اور دور ءُ نزدیک گوشداروکیں اسلامی مات ءُ گہاراں، اے مبارکیں اور بابرکتیں شپ یک شنبے ءِ شپے، تاریخ 12 جولائی 2025 کہ مان شما اے شپ ءِ تہا آپسر بنڈے کلات ءِ میتگ ءُ بازار ءَ مئے محترم مکرم قابل صدر احترام جناب واجہ پلان علی صاحب ءِ کمپان ءُ لوگ ءِ دپا واجہ پلان علی صاحب ءِ فرزند ءُ اولاد حافظ وقاص جان اور حافظ وقاص جان ءِ لوگ ءِ مردمانی برجاہ داشتگیں قرآن ءُ حدیث ءِ مبارکیں محفل ءُ دیوان ءِ توکا شامل انت۔ اللہ رب العالمین ءَ حافظ وقاص جان ءَ را یک فرزند ءُ اولادے عطا کتا کہ آ نوک پیدا بوتگیں گونڈوئے نام حنظلہ جان ایر کنگ بوتا۔ حنظلہ جان ءِ پیدا بوگ ءِ خوشی ءُ شادکامی ءَ اللہ ءِ شکر ادا کنگ ءِ واسطہ لوگ ءِ مردماں اے مبارکیں دیوان برجاہ داشتا۔ اللہ رب العالمین ءِ بارگاہ ءَ دعا ایں کہ رب ذوالجلال اے نوک پیداک بوتگیں گونڈو حنظلہ جان ءِ اللہ حفاظت بکن اور اللہ رب العالمین اے گونڈوا را صحت ءُ سلامتی ءُ تندرستی بداں۔ دراجیں ءُ مزنیں بابرکتیں عمرے بداں، پت ءُ ماتانی، بلک ءُ پیروکانی چم ءُ دلانی سرتی جوڑ بکنت۔ من محترمیں دوستاں، اولاد اللہ ءِ نعمتانی توکا یک مزنیں نعمتے۔ یہب لمن یشاء اناثا، اور اے نعمت اللہ ہر کسا را بلوٹی آئی را دنتے، یہب لمن یشاء اناثا، ہر کسا را بلوٹی اللہ آیا را جنکی چک داں۔ و یہب لمن یشاء الذکور، اور ہر کسا را بلوٹی آیا را بچکی چک داں۔ او یزوجہم ذکرانا و اناثا، اللہ ہر کسا را بلوٹی آیا را بچک و جنک دوئیں داں۔ و یجعل من یشاء عقیما، اور ہر کسا را بلوٹی آیا را بے اولاد بکن۔ اے دنیا ءِ توکا بازیں مردم ہماہاں سورے کنگا چی پد اللہ آہانا جنک داتا، بچک نہ داتا۔ باز ہماہاں کہ اللہ بچک داتا، جنک نہ داتا۔ باز ہماہاں کہ اللہ آہانا بچک و جنک دوئیں داتا۔ اور باز ہماہاں کہ اللہ نہ بچک داتا، نہ جنک داتا، آہانا بے اولاد کتا۔ تو چک چاہے بچکی بہ بی، چاہے جنکی بہ بی، اللہ ءِ بلاہیں نعمتے۔ اور انسان وقتی کہ سور کاں تو سورے کنگے مقصدانی توکا یک مقصدی بھی ہمیشی کہ اللہ منا سورا چی پد اولاد بداں۔ وقتی کہ اللہ ءِ نبی ءَ اللہ رب العالمین ءِ حکما چی مکہ یلہ دا مدینہ اتکا، چونکہ مدینہ ءِ توکا یہودی بھی ہم موجود اتاں اور یہودی سحر و جادو کنگ ءِ توکا مشہور اتاں بھی ہم۔ مدینہ منورہ آہگا چی پد تو مدینہ منورہ توکا مسلماناں مہاجرانی لوگے توکا یک وقت آتک جنکی چک پیداک بو، بچکی چک پیداک نہ بو۔ یک دو سال کہ گوست تو منافقین مکہ، منافقین مدینہ اے گپا را مشہور کو کہ مسلمان مردیں آدم، جنیں آدم، یہودیاں بستگاں، جادو کتگاں کہ آہانی جادو وجہا چی مسلمانانی لوگانی توکا مردیں چک پیداک بوگا نہیں۔ اے گپ منافقین مشہور کو۔ تو اللہ رب العالمین ءَ اے درمیان ءَ یک دو سال گوزگائیں، اے گپ مشہور ایں، مسلمانانی لوگ پریشان اَنت، حالانکہ اے گپ غلط ایں، اولاد دیوک اللہ ایں، چاہے بچکی چاہے جنکی، بلے اے گپ مشہور کنگا چی مسلمان دلے توکا یک پریشانی است، پریشانی است۔ اور ہمے دورانا اللہ رب العالمین ای مردمانی گپا را غلط ثابت کنگے واسطہ اللہ رب العالمین مسلمانانی لوگے توکا، مدینہ منورہ مہاجرانی لوگے توکا اللہ پاکا اولی بچکی چک حضرت زبیر بن عوام لوگے توکا اللہ پیدا فرمائے۔ حضرت زبیر بن عوام ہما صحابی کہ ہما دہیں صحابیانی توکا گوننگو کہ واجہ گوشتا شما جنتی ہے، آہانی توکا حضرت زبیر بھی ہم گوننگو۔ تو اللہ رب العالمین حضرت زبیر بن عوام لوگ توکا اولی بچکی چک پیدا کو، اے پیغام دا کہ اے گپ غلطی کہ یہودیاں مسلماناں سحر کتا، مسلمان لوگ توکا بچکی چک پیدا نبی۔ حضرت زبیر فرمائی، وقتی کہ منی اے بچک اولی چک پیدا بو، گڑا ما اشیا را دستکانا کو، شودگ و صفا کنگا چی بعد من دستکانا کو، اللہ نبی خدمتا کو۔ اور اللہ نبی وقتی کہ دی کہ زبیر لوگ توکا اللہ بچکی چک پیدا کتا، صحابہ سرپد بوتاں، صحابہ جمع بوان بوتاں، یک گلی، یک شادکامی مسلمانانی توکا اللہ آؤ، مسلمان اے گپ سرا ہمینچو خوش بوتاں، ہمینچو شادان بوتاں کہ یک گپے چلگا غلطی، اللہ رب العالمین آ گپ، آ خرابیں گپا را ختم فرمائے۔ گڑا اللہ نبی ءَ اے گونڈوا را دست گپت اور اللہ نبی ءَ وتی کوڑ مبارک سر، کٹ مبارک ءَ واجہ اے گونڈوا را واپی اور واجہ فرمائیں کہ یک ناہے دانگی بیارے۔ دانگی ناہ آرگ بو، اللہ نبی اے ناہارا وتی دپے مبارکا کو اور اے ناہارا واجہ کمو جات نرم کو اور واجہ لبزانی گوما اے ناہ کہ مکس بو، گڑا اللہ نبی پدا ہمے ناہارا وتی لبزانی گوما کہ مکس بوتگا، وتی شہادت لنکک سرا واجہ پکو اور ہمے نوک پیداک بوتگیں گونڈوے نکے دیما واجہ لتا اور اے گونڈو نکے جنگا لگے، ہمے ناہا واجہ لبز مبارکانا چوسگا لگے۔ ایشرا بلوچیا نکے جنگ گوشاں، عربیا تحنیکی گوشاں کہ ہر چکے پیداک بی آئی نکا جناں۔ واجہ اے گونڈوے تحنیک کو، نک جا، اور اللہ نبیا اے گونڈوے نام ایر کو عبداللہ۔ کہ بھئی عبداللہ۔ واجہ کو زبیر اے چکے نام ایر کو عبداللہ، ما عبداللہ ایر کرگا۔ پدا واجہ اے عبداللہ واسطہ باز نیک دعائی کو اور پدا پتے حوالہ کو۔ اور پتا بو پدا لوگا ماتے حوالہ کو۔ اور عبداللہ بن زبیر مشہور ہے۔ ماتے نامی بی بی اسماء۔ بی بی اسماء، بی بی عائشہ مستری گہاری، حضرت زبیر لوگ بانکے۔ ماتا چی جدا ہاں، بی بی عائشہ دگے ماتے چکی اور بی بی اسماء دگے ماتے چکی۔ حضرت ابوبکر صدیق کی دو لوگی بوتگا۔ یک لوگی آچی بی بی اسماء پیداک بی، دومی لوگی آچی بی بی عائشہ پیداک بی۔ تو عبداللہ بن زبیر، بی بی اسماء چکی، زبیر چکی، اللہ رب العالمین عطا فرمائے اور اے لوگ توکا کہ اے گونڈو پیداک بو، مسلمان گلا چی بال بوتا۔ ما ہمے عرض کنگا اتوں کہ لوگ توکا یک چکی پیداک بی، بچکی بی، جنکی بی، لوگ مردم گلا بال با۔ اور اللہ نبیا وت تحنیک کو، آئیے نکارا جا، اور پدا اللہ نبیا آئیارا مبارکی نام، ہما نام کہ اللہ سک باز دوست انت۔ واجہ فرمائیں کہ دو نام انچی است کہ اللہ سک باز دوست و محبوب انت۔ آ دوئی نام یکے عبداللہ، یکے عبدالرحمن۔ اللہ نبیا گڑا اللہ دوستگی نام آچی عبداللہ زو، ہمے عبداللہ رب۔ واجہ نیک دعائی برکت، واجہ تحنیک برکت، تو یک بلاہیں مقام و درجہ داری کیارا نصیب بیتی۔ ما عرض کنگا اتوں چکے پیداک بی، لوگے توکا یک شادکامی کے، یک گلی کے، یک وشی کے، ہمے حسابا وقتی کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہ مے شمے نبی زاماتی، اللہ نبی کستری جنکی چک بی بی فاطمہ، بی بی فاطمہ گوما نکاح بیتی۔ حضرت علی رشتہ واجہ ناکوزتکی، واجہ ناکوزتکی، ناکو چکی، ابو طالب چکی، ابو طالب چار بچکی چک بوتگا۔ مستری بوتا طالب، پدا عقیل، پدا جعفر، پدا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ تو طالب، عقیل، جعفر، حضرت علی، حضرت علی کسانی۔ اور چونکہ ابو طالب واجہ ناکوے چک باز بوتگاں، گڑا اللہ نبی ایٹیبا مزن ماشاءاللہ، گڑا واجہ آتک وتی ناکو عباس کرا۔ فرمائیں کہ عباس، من تو ایک مشورہ کناں۔ مشورہ چی ہے کہ من گندگاؤں کہ تئی برات ابو طالب منی ناکوے چکی بازاں، بچک جنکی است۔ من، مے ناکو غریبی، چکانا سنبھالت کت کنگا نہیں، لہذا تو چو بکن کہ یک دو چک واجہ کو من زوری وتی کرا داری آنا رودینی، یک دو چک تو بزور، اور تاکہ ناکو کوپگ سبکتر بی بی۔ گڑا حضرت عباس اللہ نبی شتا ناکو کرا، ناکو یک گپی ما تئی کرا پیش کنگا، یک گپی ما پیش کنگا۔ گڑا ناکو گو کہ شما علی و جعفر ہم شمارا دات کہ عقیل بلی منی کرائیں، عقیل و طالب منی کرائیں بلی، باقی آ دوینا شما زرت کنے۔ گڑا اللہ نبی حضرت علی را زرت، کسانی آچی۔ ناکوئے کوپگ سبک بی، اللہ نبیا وتی کرا رودینگے واسطہ، ناکوئے کوپگ سبک بوگے واسطہ اللہ نبیا حضرت علی آرا زو۔ چمیشا حضرت علی کسانیا چی واجہ کرائیں، واجہ چکے حساب آئیں، حضرت علی رودگائیں، مزن بوگائیں۔ اور وقتی کہ اللہ نبی را نبوت رسے، پیغمبری رسے، نبوت و پیغمبری رسگا چی بعد اللہ نبی وقتی کہ لوگا کیتی، وتی ہمی گپانا کہ غار حرا توکا حضرت جبرائیل ملاقات بوتا، وتی تمامی گپانا بی بی خدیجہ کرا جا اور بی بی خدیجہ واجہ را تسلی دا کہ منی واجہ پریشان مبو، اللہ تئی حفاظتا کا، تو نیکی مردمے، تو کسی کار خراب نہ کتگا، ترا وتی جانی خطرہ مبی۔ وقتی کہ واجہ ای بیم و ای ترس ختم با، گڑا اللہ نبی پدا وتی نبوت گپارا ما بی بی خدیجہ دیما ایر کاں۔ تو بی بی خدیجہ چونکہ واجہ لوگ بانکی، بغیر چون و چرائگا اللہ نبی کلمہ را وانی، مسلمان بی۔ جنی آدمانی توکا بی بی خدیجہ۔ پدا اللہ نبی وتی نبوت گپارا ما زید بن حارثہ کہ واجہ کسانیا من واجہ غلامی، کسانی چہ رستا مزنی واجہ غلامی حساب آئیں زید بن حارثہ۔ اللہ نبی زید بن حارثہ کہ واجہ لوگ مردمی، غلام و لوگ مردم بی۔ اور اللہ نبی آئی دیما وتی نبوت گپارا ایر کاں۔ اور زید بن حارثہ چونکہ واجہ کرا زندگی گوازینتگی، واجہ اخلاق سرپدی، واجہ کردار سرپدی، اور بغیر چون و چرائگا اللہ نبی کلمہ وانی، مسلمان بی۔ پدا حضرت علی رضی اللہ تعالی عنہ کسانی عمرہ، کسے چکی، تو اللہ نبی حضرت علی آرا بیام وتی نبوت و رسالت دعوت آئی دیما ایر کاں کہ من اللہ نبی ہوں۔ گڑا چونکہ پتی زندگی، گڑا حضرت علی گوشی، واجہ، ما برے وتی ابے گوما، ابو طالب گوما مشورہ کئی، رندا ترا حال دئی۔ بلے منی پت چی گوشی؟ گڑا واجہ گو، اے علی، تو ایمان نیارے نیار، مسلمان نہ بے مبو، بلے پتے دیما گپارا ایر مکن، پتے دیما گپارا ظاہر مکن۔ واجہ زانت کہ پت پہنی مردمے، پت و پیروکی دینا یلا نہ دن جلدی چو۔ حضرت چنا؟ ہاں، لہذا پت سرپد مبی۔ واجہ گو پتارا یلا بدے، چاہے تو ایمان کارے یا کہ نیارے۔ منی محترمیں دوستاں، حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنے، اے روچا کہ اللہ نبی منی دیما اسلام دعوت آرا ایر کو، ما واجہ دعوت آرا قبول نہ کو۔ فرمائیتی، اے شپ وقتی کہ بس دومی صبح اللہ رب العالمین منی دل توکا اسلام آرگ، اسلام قبول کنگ شوق و جذبہ پیدا فرمائے۔ ما صبح سر وقتی کہ بو، ما اللہ نبی خدمتا حاضر بوتو، ما گو اللہ نبی منا کلمہ بوانین، ما مسلمان بی۔ شی واجہ منا کلمہ وانین، ما دومی روچا مسلمان بو۔ مسلمان۔ سیمی مسلمان حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ منی محترمیں دوستاں، پدا اللہ نبی سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کرا کہ صدیق اکبر کسانیا چی واجہ اے سنگت و واجہ دوست بوتا، واجہ اے اخلاق و کرداراں چی سرپدیں۔ اللہ نبی وتی پیغمبری گپان حضرت ابوبکر صدیق دیما ایر کن۔ اے اللہ نبی ہوں، اللہ من وتی رسول و پیغمبر بنائیتا، من ترا دعوت دیگا تو کلمہ وان مسلمان بو۔ تو واجہ فرمائیں کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بغیر چون چرا، بغیر یک دلیلی، یک سندی، یک نشانی ایگا صدیق اکبر وت لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ما ایمان یار۔ منی محترمیں دوستاں، اے چاریں مردم اسلام توکا ہما درجہ داراں کہ آہانا اولی مسلمان گوشگ بی۔ جنی آدمانی توکا، جنی آدمانی توکا بی بی خدیجہ اولی مسلمانی۔ گونڈی چکانی توکا حضرت علی رضی اللہ تعالی عنہ اولی مسلمانی۔ غلامانی توکا حضرت زید بن حارث اولی مسلمانی۔ اور مزنیں عمرے مردمانی توکا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اولی مسلمان۔ مسلمان کی چار سنے، جنی آدم، مزنیں مردی آدم، کسیں گونڈو اور جو ہستی غلام۔ اے چار اسلامی توکا، اے چاری نانا اللہ ہما عزت داتا کہ اولی مسلمانی توکا گون۔ گڑا حضرت ابوبکر صدیق وقتی کہ مسلمان بی، اور واجہ را گوشی، اے اللہ نبی، منی کار چی، نوں ما چی بکن؟ اور واجہ فرمائے، اے ابوبکر، ہما کاری کہ منی، ہما کار تئی، اسلام بنیاد بچار چہ کجا ایر بواگائیں، اللہ پاک مسلماناں چہ وڑا زیادہ کنگائیں۔ تو واجہ فرمائے، اے ابوبکر، ہما کاری کہ منی، ہما کار تئی۔ حضرت ابوبکر صدیق ہمے روچا رو، ہمے روچا رو، شش مردمانی کرا رو، شش مردمانی کرا رو۔ سمجھے نا؟ منی محترمیں دوستاں، حضرت عثمان کرا رو، حضرت طلحہ کرا رو، حضرت طلحہ کرا رو، حضرت زبیر بن عوام کرا رو، حضرت سعد بن ابی وقاص کرا روتے، حضرت عبدالرحمن بن عوف کرا روتے، حضرت ابو عبیدہ بن جراح کرا روتے۔ اے ششیں مردمانی کرا رو، ایشانا اسلام نیمگا دعوت دا، ایشانا واجہ نیمگا دعوت دا، ایشانی زند سازیا کا، اور اے ششیں اسلام آرگے واسطہ تیار با۔ شپ گوزیتی، صبح سرا اللہ نبی کرا کہ واجہ، ما شش مردمانی ذہنانا بنائیتا، اسلام قبول کنگے واسطہ تیارا۔ منی محترمیں دوستاں، واجہ گوشی پلان جاگہا بیاری چیروکانی، تاکہ کس سرپد مبی۔ حضرت ابوبکر صدیق محنتا چی، آئی قربانیا چی، ہمے ششیں مردمانی کہ نام مگے، اے ششیں مردمانا اللہ نبی کرا کاری، اور اے ششیں مردم کلمہ وانا مسلمان بنتی، مسلمان بنتی۔ اے کئی محنتی؟ اے ابوبکر صدیق محنتی۔ اے سیمی روچی، اے سیمی روچی۔ ما سے مردم اولی روچا، چار مردم، چارمی مردم دومی روچا، دو مردم دومی روچا، اولی روچا، دو مردم دومی روچا، پدا سیمی روچے توکا الحمدللہ دگہ شش نوکیں مردم مسلمان بی۔ تعداد چنت بی؟ نو 10 تعداد کہ سر بیان توکا۔ اے اکثر کہ ما نام گپتگا تھا نا، اے ہما کہ شروع کہ مسلمان بوتگا تھا، اے عشرہ مبشرہ شامل ہم بی۔ ابوبکر صدیق اے شروع گونے کو، حضرت عثمان شروع گونے کو، حضرت علی شروع گونے کو، حضرت سعد بن وقاص شروع گونے کو، ابو عبیدہ بن جراح گونے کو، حضرت عبدالرحمن بن عوف گونے کو، حضرت جو ہستے زبیر گونے کو، حضرت طلحہ گونے کو، سوائے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت سعید رضی اللہ تعالیٰ عنہ کہ اے عشرہ مبشرہ تو گونے کو، اے دوئینا در بکاں، باقی ہما کہ ہشت مردماں کہ عشرہ مبشرہ توکا گونے کو، آ اسلام ابتدا و مسلمان بوتگا گون بوتگا۔ منی محترم دوست، گپ کم عمر دیما شو، تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عام مردمے نہیں۔ گڑا وقتی کہ پدا تے علی رودانی، اللہ نبی پدا ہجرت کا مدینہ منورہ کیتی، گڑا اللہ نبی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نکاح را وتی کستریں جنکیں چک بی بی فاطمہ گوما کا۔ حالانکہ بی بی فاطمہ واسطہ حضرت ابوبکر صدیق گپاؤ، حضرت عمر بھی ہم گپاؤ، اللہ نبی خاموش کو، جواب نہ دا، ابوبکر بھی جواب نہ دا، عمر را بھی ہم جواب نہ دا۔ اللہ نبی انتظارا کہ اللہ رب العالمین نیمگا چی جواب کیتی۔ پدا من محترمیں دوستاں، چیزی روچے ودگا چی بعد حضرت علی وتی گپارا کاری بی بی فاطمہ واسطہ۔ گڑا اللہ رب العالمین آسمانا چی پیغام دیم the, اے منی دردانگی نبی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہ کسانیا رودینتا، تو مزن کتا، تئی لوگا رستا، حضرت علی را بی بی فاطمہ واسطہ قبول بکا، قبول بکا۔ اللہ نیمگا چی پیغام کیتی، گڑا اللہ نبی بی بی فاطمہ نکاح حضرت علی گوما کن۔ پدا اللہ نبی دچار کپی حضرت عمر و ابوبکر صدیق گوما، فرمانی، اے ابوبکر و عمر، شما گپ آؤ، ما شمارا جواب داتا، ما انتظار آتوں آسمان نیمگا کہ چی پیغام دیتے۔ سینا اللہ نیمگا چی پیغام ہے چی یاد، چمیشا ما خاموش اتوں۔ اور وقتی کہ حضرت علی بی بی فاطمہ واسطہ گپ آؤ، اللہ پیغام ات کہ حضرت علی را بزور، لہذا حضرت علی را نکاح اللہ رب العالمین آسمان توکا بی بی فاطمہ گوما۔ چمیشا واجہ فرمائیں، واجہ فرمائیں کہ ما ہر نکاح کتا، واجہ پیغمبر انچو قدیم نکاح نہ کنا، اے گپا یاد بدار، وتی مرضی نہ کنا۔ تو واجہ فرمائیں کہ ما ہر نکاح کتا، واجہ 11 نکاح بوتگا، واجہ 11 لوگ بانک بوتگا۔ واجہ گو ما ہر نکاح کتا، اللہ رب العالمین حکما چی کتا۔ اور پدا واجہ فرمائیں کہ من وتی ہر جنکی چکیا را کہ سور داتا، آ بھی اللہ رب العالمین حکما چی، ہچ جنکی چک ما وتی مرضی کسیارا نہ داتا۔ اے دوست اللہ رب العالمین ما آسمانا چی وحی دیم داتا، پیغام اتکا اللہ رب العالمین، ما اللہ رب العالمین پیغام مطابق عمل کتا۔ منی محترم دوست، اللہ نبی چار جنکی چکا، واجہ چار مستری بی بی زینب، پدا بی بی رقیہ، پدا ام کلثوم، پدا بی بی فاطمہ۔ اللہ نبی چار جنکی چک اور سے بچکی چک۔ اللہ نبی سے بچکی چک کسانیا وفات کنا، سے بچکی چک کسانیا وفات کنا، مزنیا سر نبا۔ بلے اے چاریں جنکی چکانی توکا چاریں جنکی چک مزن با اور اللہ نبی آہانا نکاح بھی ہم دنتے۔ تو حضرت بی بی زینب نکاح، زینب نکاح یا نکاح ابو العاص گوما بیتی۔ واجہ قریبی رشتہ داری ابو العاص۔ بی بی زینب نکاح ابو العاص گوما بیتی، ابو العاص بن ربیع گوما بیتی۔ اور واجہ پا دو جنکی چک، ماں بی بی رقیہ، ام کلثوم، اے دوئیں نکاح حضرت عثمان گوما بی۔ تو حضرت عثمان اول نکاح بی بی رقیہ گوما بیتی۔ اور وقتی کہ بی بی رقیہ وفات کنتی، اور کدی وفات کا؟ ہما روچا کہ اللہ نبی جنگ بدرا چی واپس پیداکی، اسلام مسلمانانا ترقی داتا، کامیابی داتا، کافر جنگ بوتگا، کافر کشگ بوتگا، قید کنگ بوتگا۔ اللہ جنگ بدرا اسلام آرا عزت داتا، کافران شکست داتا۔ اور ہمی روچا کہ خوشخبری، خوشخبری دیوک مدینہ پیداکی، او مدینہ مردماں، شمارا مبارک بی بی، اللہ نبی را کامیابی رستا، مکہ کافر جنگ بوتگا۔ ہما حال کہ خوشی وقتی کہ من مدینہ توکا حالی دیگا آتکو، من سر بوتو، من ہمیں گندگا کہ اللہ نبی جنکی چک بی بی رقیہ وفات کتگا اور مردماں جنازہ داتگا اور آئی را کفن کنگا آتا اور کفن کنگا، دفن کنگا چی بعد مردم دستانا چنڈگا آتا۔ سمجھے نا؟ چمیشا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنگ بدرا گون نبو کو۔ وقتی کہ جنگ بدر تیاری آ، عثمان بھی تیاری کو، پر واجہ عثمان تو بیا گو، پرچا کہ تئی لوگ بانک بی بی رقیہ مریضی۔ تئی لوگی مریضی، تو ہمیں دا لوگی خیالداری بکن، چاروں کو دلگوش بکن، جنگ بدرا گون مبو کو۔ آتی عثمان جنگ بدرا نیت کو، بلے چونکہ عثمان دل جنگ بدر توکا ہا، اور ادا گوشتے، یا اللہ، من مجبور ہوں، واجہ من ادا پابند کتا کہ وتی لوگمان خیر دا جنگ بدرا بیاگو، بلے اے اللہ، منی دل جنگ بدر نیمگا ہے، کاش کہ اسلامی اولی جنگی ما پشما کپتینو، بلے اللہ نبی ادا نادی، بلے اللہ نبی فرمائے، اے عثمان، گپی گوش بدار، ادا تو وتی لوگ بانک ءِ خیالداری کتا، منی حکم مطابقا جنگ بدرا گون نبوتگے گون، بلے اللہ رب العالمین ترا جنگ بدر والہانی گوما ترا شریک فرمائے۔ اللہ ترا ثواب داتگا جنگ بدر والہانی۔ باقاعدہ واجہ حضرت عثمان بہر و سہارا بھی مال غنیمت گشت عثمان دا۔ عثمان تو قصداً نہ، یعنی کہ تو قصداً گون نبوتگے گون۔ چمیشا انما الاعمال بالنیات۔ اے گپا را بسمجھ عزیزا۔ انسان ہر چیزے عمل دار و مدار ما نیت گومائیں۔ تئی نیت چی؟ اللہ رب العالمین نیتا نہ چاریتی۔ نیت چیا کہ ما جنگ بدرا گون بوتن خواہش کی۔ بلے مجبور ہے دا نشتگا۔ چمیشا واجہ فرمائے، ہر کجا مردمی اللہ راہا شہادت تمنا بکن کہ اللہ منا وتی راہا شہید بکن۔ دلی تمنا ہمیشی۔ اللہ دلانا چاریتی، دلے تمنا کہ دلے واہگے کہ، بلے واجہ گو اگرچہ آ وتی لوگا بسترے سرا وفات بکا، جنگ میدانا جنگ مبیتی، بلے چونکہ آئی نیت و جذبہ بلائنی بوتا، اللہ پاک قیامت روچا ای مردمارا شہیدانی درجہ عطا فرمائے۔ انما الاعمال بالنیات۔ تو من محترمیں دوستاں، تو بی بی رقیہ وفات یا چی بعد، پدا اللہ نبی گڑا حضرت عثمان نکاح را پہ وتی دومی جنک کے چوک ام کلثوم را حضرت عثمان گوما نکاح فرمائیں۔ چمیشا عثمان را ذی النورین گوشاں، دو نور والا، دو نور عثمان لوگا بوتا۔ محمد رسول اللہ اولی جنک کے چوک بی بی رقیہ، بی بی رقیہ چی بعد ام کلثوم، آتے عثمان لوگ مانا بوتا، چمیشا دو نور لوگا بوتا، عثمان را دو نور والا گوشاں۔ وقتی کہ چیزی سالا چی بعد ام کلثوم بھی ہم وفات کنتی۔ عثمان اللہ نبی کرا، اللہ نبی سک باز دوستی، سک باز دوستی۔ تو واجہ فرمائے، عثمان، تو انچی نیکی شریں زاماتی، زاماتی، زاماتی کہ من ترا دو جنکی چک داتگا اور دومی جنکی چکا بھی وفات کو۔ عثمان فرمائیتی، نوں من و جنکی چک نی، اگر منا 40 جنکی چک بوتینی، یک یک کا ما تئی نکاح توکا داتا، اگر آ وفات کو، مطلب 40 جنکی چکا تئی گوما نکاح۔ یہ نا، وقتی کہ زامات شر بی نا، زامات نیک بی، گڑا ناکو قربانی دیگے واسطہ تیار بی۔ عثمان کردار، عثمان حسن سلوک، وتی لوگ بانکانی کرا واجہ گندے کہ عثمان منی چکانی گوما سک باز شر بوتا، چمیشا واجہ ای دلے تمنا کتگا۔ منی محترمیں دوستاں، اللہ نبی آخر جنکے چک بی بی فاطمہ۔ اللہ رب العالمین حکما چی اللہ نبی حضرت علی گوما نکاح کا۔ نکاح چی بعد اللہ رب العالمین حضرت علی و بی بی فاطمہ لوگے توکا اولی بچکی چکارا کہ اللہ رب العالمین پیدا کا، بچکی چکی پیدا بی۔ حضرت علی فرمائنی، مات کو واجہ را حال دا، اے اللہ نبی ترا نماسگے بوتا، ترا نماسگے بوتا، چارگے بیا۔ شی اللہ نبی، ما بی بی فاطمہ لوگا وتی نماسگارا چارے، اور ہم اللہ نبی وتی نماسگے تہنیک بھی ہم وت کو، نوکی وت بھی ہم جا، اے گونڈے واسطہ دعائی بھی ہم کو، فرمائیتی، اے علی و اے فاطمہ، اے گونڈو وتی نماسگے نام ما ایر کتا حسن جان، ایشی نامی حسن جان، ایشی نام حسن گوشن۔ ایشی نام ما حسن ایر کتا۔ منی محترمیں دوستاں، پدا 2 سال قریبا، 2 سال قریبا، ہاں، 2 سال قریبا، پدا اللہ رب العالمین بی بی فاطمہ لوگے توکا دومی بچکی چکارا پیدا فرمائے۔ دومی بچکی چک پیدا کبو، اور اللہ نبی بھی سنت مطابق اش تہنیک کو، واجہ پس بھی ہم کش حسن واسطہ، حسین واسطہ بھی ہم، سرے مدانا ساعت بھی ہم، بی بی فاطمہ را گوشتی کہ سرارا زعفران بجا، پدا اے سرے مدے مطابق ہمیں چنو گرا اللہ ناما خیرات بکا۔ وقتی کہ واجہ دومی نماسگ امام، دومی نماسگ پیداک بو، واجہ کیتی لوگا، اور واجہ سنت مطابق ہرچی کہ کنگی واجہ کنتی، اور واجہ گو ایشی نام ما ایر کتا حسین۔ اولی نام حسن، دومی نام حسین۔ منی محترمیں دوستا، پدا بی بی فاطمہ لوگے توکا سیمی بچکے چک پیداک بی، سیمی بچکے چک پیداک بی۔ اللہ نبی اے سیمی نماسگے ناما کا محسن جانی گونڈوے ناما ایر کا۔ اولی نماسگے نامی حسن، دومی نماسگے نامی حسین، سیمی نماسگے نامی محسن۔ حسن، حسین، محسن۔ یعنی نا عمر جان، ہاں، اللہ تعالی اولاد دا، ہمیں ترتیب آئی رہی۔ واجہ نماسگے نام بزور، سمجھے نا؟ دوست کوشش کرے بھائی نا، حسن، حسین، محسن۔ اللہ رب العالمین شان، سیمی چک محسن کسانی وفات۔ آ جوان سر نبی، واجہ نماسگ محسن جوان سر نبی، اور حسن حسین اللہ رب العالمین مزن زندگی دا۔ اور منی محترمیں دوستاں، حسن و حسین اللہ نبی سک باز دوست بوتگا، اللہ نبی پیار و لاڑک بوتگا۔ اللہ نبی ہر وقتا ما چک وتی جاگہ نماسگ واجہ دوست بوتگا۔ ہاں، چچو دوست بوتگا۔ پدا جنکی چک، جنکی چکے گا نا، جنکی چکے چکا۔ تو اللہ نبی چچو دوست بوتگا۔ انچو کہ اللہ نبی بی بی فاطمہ دوست بوتا، اللہ نبی امام حسن، امام حسین بھی ہم دوست بوتگا۔ صحابہ کرام فرمائنا، کدی کدی ما اللہ نبی را دستا کہ واجہ بی بی فاطمہ لوگا چی درتکا بازارا پیداکیں۔ ما ہمے گندگا کہ اللہ نبی وتی مستریں نماسگ حسن ای کوپگائیں، کستریں نماسگ امام حسین ای کوپگائیں، اللہ نبی بازارا پیداکیں۔ کدی مارتی وڑ کتا؟ نا، نا، آ زمانہ بوتا، بلے مرچاں کس چکاں کوپگا نہ کن۔ اللہ نبی راستیں کوپگا امام حسن، چپیں کوپگا امام حسین، واجہ بازارا ترینگا انت۔ منی محترمیں دوستاں، صحابہ کرام گنداں اور گوشنتی کہ چونیں خوش قسمتیں انساناں، چونیں خوش قسمتیں گونڈواں کہ اے پیغمبر آہانی سواری ایں، آ سواراں پیغمبر سواری ایں۔ منی محترمیں دوستاں، صحابہ کرام فرمائنا، اللہ نبی امام حسن، امام حسین چو دوست بوتگا۔ یک رندی اللہ نبی جمعہ نماز بیان کنگا ایں، منبر سرا نشتا، چونکہ بی بی فاطمہ لوگ نزدیکی مسجد دور نہیں۔ واجہ منبر نشتا، منبر سر نشتا بیان کنگا ایں۔ امام حسن، امام حسین چہ لوگا چی درکاں، لوگا چی درکاں۔ صحابہ صفانی توکا نشتگاں، دومی گونڈو پیداکاں، صفانی توکا گوزانا، ماہڑانا کپگاں، ماہڑانو کپگانا پیداکاں۔ وقتی کہ واجہ نزدیک رساں، واجہ شنی محبتا وتی بیانا بند کا۔ بیانا را داری، واجہ منبر سرا ایر کے، چیزی قدما واجہ دیما رو، امام حسین را ای دست گوما بگلا کا راستی نیمگا، امام حسین را چپی نیمگا بگلا کا واجہ کاریتی، امام حسین را منبر سرا وتی راستی کشا نادینی، امام حسین را چپی کشا نادینیتی، چپی کشا نادینیتی۔ اور صحابہ کرام شما گندگا ہاں، واجہ بیان کنگا ایں، واجہ بیان کنگا ایں، واجہ بیان کا، کدی واجہ مجمع نیمگا چاری، کدی واجہ امام حسن نیمگا چاری، کدی واجہ امام حسین نیمگا چاری تی۔ اور ہمیں دورانا، ہمیں دورانا واجہ بیان کنگا ایں، امام حسن واجہ راستی کشا نشتا، اللہ نبی گوشگا لگے، او من صحابہ کراما، ای منی نماسگ، ای منی چک سیدن، ای یک سرداری۔ امام حسین گوشگا، ای منی چک یک سرداری، یک سرداری۔ اور اللہ رب العالمین باندا شرا رودینی مزن کا، مزن بی جوان بیتی۔ اور منی ای نماسگے برکتا، نماسگے وجہا چی مسلمانانی دو عظیمی لشکر، مسلمانانی دو عظیمی جماعت کہ پہ مڑگے واسطہ دیم پہ دیم باں، پہ مڑگے واسطہ دیم پہ دیم، دیم پہ دیم باں، اے منی نماسگ اے دوئینانی درمیانا صلح کنائیں، صلح کنائیں۔ اللہ نبیا چچو زمانہ چی ساری واجہ بشارت دا کہ باندا ای چک امام حسن مزن بیتی، دو مسلمان جماعت کہ پہ جنگ و دار واسطہ دیم پہ دیم باں، ای ہمت کا آ دوئیں ما جماعتانا جنگانا داری، آنی درمیانا صلح کنائینی۔ تو اللہ نبی زندگی چی بعد، ای زمانہ پر کدی پیش ات؟ ابوبکر صدیق زمانہ رو، عمر زمانہ رو، صدیق اکبر 2 سالاں، عمر 10 سالاں، ما حضرت جو ہستی، حضرت عثمان 11 سالاں، حضرت علی بی بی سب 10 سالاں، 10 سالاں، ای تمام سال گوزاں، پدا حضرت علی چی بعد، پدا امام حسن، حضرت علی چوکی مستری بچے کے چوکی امام حسن، پدا آدیمہ امیر معاویہ، ابو سفیان چوکی، دوئیں صحابیاں ادا کمو گونڈیں اختلافی کیتی کہ مسلمانانی خلیفہ کے بہ بی، مسلمانانی امیر کے بہ بی، چیزی مردم گوشاں حسن بہ بی، چیزی مردم گوشاں امیر معاویہ بہ بیتی، تو گپ دیما روتی، بلے امام حسن قربانی دا، ہما وتی پیروکے گپ سرا اور امیر معاویہ لوٹانی فرمانی کہ ما چا حکمرانیا چی، چا خلافتا چی، چا امیریا چی دستبردار بی، ما امیر نو، من ترا امیری داتا۔ لہذا امیر سرا جنگ و دعوا مبی، قربانی دنت۔ منا تو مسلمانی دو جماعت واجہ گو صلح کنائینی، صلح کنائینی تی۔ ای حسن، امام حسن واجہ پیشن گوئی کتا، ہما وڑ کہ واجہ گوشتگا، گڑا امام حسن زندگی توکا ہما وڑ بوتگا۔ اللہ نبی صحابی فرمائنا، واجہ وتی دوئیں نماسگاں چو دوست بوتگا۔ کدی کدی اللہ نبی مارا نماز وانینگا بوتا، واجہ سجدہ حالتا بوتا، امام حسن امام حسین لوگا چی در اتکگا، اتکگا، واجہ سجدہ حالتا ایں، واجہ بڈے سرا سر کپتگا، واجہ بڈے سرا سرا بوتگا، واجہ چارتا کہ منی دوئیں نماسگ منی بڈے سرا، اگر من سجدہ چی سرا چست بکئیں، اے دوئیں گونڈو کپنتی، اور اے گونڈو کپاں بلکہ آناں زخم کیتی۔ اور اللہ نبی ہمے دوئیں گونڈوانی خاطرا وتی سجدہ آرا دراج کتا، تاکہ گونڈو وتی دلے میلا چی منی بڈے سرا ایر بیانتی۔ ما اگر نماز گونڈوی بیتی، ما مشتانی جن، ہما تینا کے دیا، آدی ما دوری دیا۔ اے گونڈو معصوم، اے نماسگی، حقیقی چوکی، اے گونڈو کیتی نماز دیما، کیتی دیما مشتی۔ کدی کشا اوشتی، کدی گردنیا سرا بی، کدی بڈ سرا بی، ما تو چپاٹ پہ چپاٹ کنا، اے وڑ نہیں، گونڈو و بڈا مکن، اگر گونڈو وت آ، گڑا آئی خیالداری بکن۔ واجہ سبق دیگا ہے۔ گڑا واجہ چارتا کہ گونڈو نزان کہ نماز چی، اور جماعت نماز، واجہ وتی نماز نہ بوتا، جماعت نماز بوتا۔ کدگین واجہ سجدہ سرا چست نہ کنتی، گڑا واجہ چارتا کہ گونڈو لیبا سیل کنگا نہ، دین تا سجدہ چلگائیں، گڑا واجہ آستو آستو وتی دست مبارکی گوما زرتا، اے نماسگارا اے دیما ایر گیتکا اور آ نماسگا آ دیما ایر گیتکا۔ نو واجہ سر مبارک سا سجدہ چی چست۔ ہاں، گونڈی حرکت، اگر گونڈوی یک مسئلہ شمارا گوشی، اگر گونڈوی بچات اوشتات، نو سجدے واسطے رکاوٹی، تو گونڈوارا آستو کمو یک سیڑ کت کنے۔ ہاں، ایشی اجازت، نماز نہ پوشی نا۔ ہاں، بڈے ما کما تا، نماز تو کا، نا، یک کرے کت کنے، نا۔ کوپگا سرائیں، تو ایر گیت کت کنے، نا۔ ہاں، بلے تینا کہ میں دوری مدے آیا۔ بلکہ طریقہ ہمیشی کہ گونڈوارا بیا وتی کشا اوشتاری، تاکہ آئی پریکٹس بھی بیتی۔ الحمدللہ ما جنی آدم، مردی آدم، چشے لوگا نماز وان۔ تو کہ نماز وانے تے گونڈو ما وڑ کنن۔ مئے گونڈو ہمے وڑ، الحمدللہ، ہر گونڈو تو گندے کہ رکوع رو، رکوع رو گو، سجدہ کہ سجدہ رو گو، ہاں، ودیاں کنگائیں گو، گندگائیں، ہاں، مچ مچا چہ رمزوری، باندا آئی عادت بنی، چمیش اللہ نبی آہانی خیالداری فرمائے، خیالداری فرمائے۔ اور اللہ نبی امام حسن، امام حسین بارا چے فرمائے کہ صحابی گوشی، منی دلے توکا یا گپ پیا، منی دل توکا اے گپ یاد کہ مرچی ما مغرب نماز بروی اللہ نبی پشتا بوانی، لوگ ہمو پسند آتا صحابی ہے۔ لوگ ہمو پسند آتا، مرچی ما بروی اللہ نبی پشتا مغرب نماز بوانی، اور پدا وقتی کی نماز کے فارغ بھی ما اللہ نبی کرا یک دعائی درخواست بکئی۔ اور ما گوشی اللہ منی واسطہ بھی دعا بکا اور منی اما جان واسطہ بھی دعا بکا۔ سبحان اللہ، صحابہ کرام عجیب انسان بوتگا۔ گوشی وقتی کہ من بیگاہ لوگ آتکوں، ما ہمے گپارا وتی اما جان کرا گو، اما جان، منی دل مرچی گوشگائیں کہ من مغرب نماز واجہ کرا بوانی اور واجہ نماز چی بعد واجہ کو ببیلنگو اور واجہ ای دعائے درخواست بکئی کہ واجہ منی واسطہ بھی دعا بکا، منی اما جان واسطہ بھی دعا بکا۔ اور مات گو، اے باز وشی گپے اللہ دلے توکا آتکا، منی طرف چہ ترا اجازت۔ مات کرا اجازت گو، شو مغرب نماز واجہ پشتا ما سر بوتو، واجہ پشتا مغرب نماز ہوا، نماز چی بعد ما انتظار کو کہ اللہ نبی فارغ بی، ملاقات کی، دعائے درخواست کی، پشتا ما دلے لوگے نیمگا۔ گوشی، ما فرض نماز وانگا چی بعد اللہ نبی نفل سنت وانگا مشغول بوت تاکہ عشاء نماز تک اللہ نبی مسجدا ہمیں دا واجہا ذکر و اذکار و سنت و نفلانی تو وتی وقت را بازی۔ ما انتظار۔ اللہ نبی مئے وڑے نہ بوتا۔ جلدی مسجد جنت کا اللہ نبی انتظار کتا عشاء تک۔ عشاء وقت داخل بو، بانگ بو، پدا اللہ نبی عشاء نماز وانی، عشاء نماز چی بعد ہر صحابہ کرام وتی لوگا شو، ما انتظار ہوں۔ اللہ نبی پاد اور اللہ نبی رہادگ وتی لوگے نیمگا اور ما اللہ نبی پشتا روگا لگے تو، واجہ پشتا روگا لگے تو، وقتی کہ ما واجہ نزدیک رستو، واجہ منی پادانی آواز اشکو، یکی پشتا پیداکی اور اللہ نبی اچھا کجا فرمائے کہ پلانی توئے، من گو واجہ پلانی منو ہوا، پلانی منو، گوشی ہما گپی کہ من وتی دلے توکا داشتگا کہ من روی اللہ نبی کرا وتی واسطہ اور وتی اما جان واسطہ دعا کنائینی۔ گوشی منی آ گپے اظہار کنگا چی ساری ساری، گپے جنگا چی ساری ساری واجہ منی واسطہ دعا بکا، منی اما جان واسطہ دعا بکا۔ واجہ چک جا اور منا چارتی، گوشتی کہ پلانی ہے، من گو واجہ پلانی ہوں۔ فرمائیتی کہ او فلانی، اللہ رب العالمین تئی بھی گناہ معاف بکا، تی اما جان گناہ بھی معاف۔ سبحان اللہ۔ اللہ تئی بھی مغفرت بکا، اللہ تی اما جان مغفرت بکا، بگو آمین۔ چونی مبارک۔ صحابہ کرام، مرچی من جمعہ گوشتگا، مرچی مردم مئے کرا کہاں گوشاں واجہ، دعا بکا، من گاڑی زرتا، گاڑی توکا برکت مان بی۔ من دکانی نوکی پک کتا، دکان توکا برکت مان بی۔ من کاروبار شر بی بیتی، پلانی بی بی، پلانی بی بیتی۔ من گو من یکی دی زندگی توکا ندستا بیتی، واجہ سلام علیکم دعا بکا، اللہ منی گناہ معاف۔ صحابہ کرام شما نبوت۔ صحابہ کرام اتکا خبری دوسرے واجہ کرا دعا کہ اللہ، اللہ نبی دعا بکا، اللہ مئے گناہ معاف بکا، اللہ مئے سرا رحم بکا، اللہ مئے مغفرت بکا، ہم مغفرت و بخشش رحم تو اللہ نبی کرا کنائیتا۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ، مشہور صحابی، کہ حضرت جابر بن عبداللہ ءِ پت عبداللہ جنگ احد ءِ توکا شہید کنگ بوتگا، شہید کنگ بوتگا، آئی پونز بھی برگ بوتگا، دومی گوش بھی برگ بوتگا تا، اور سینہ بھی چاک کنگ بوتگا، بے دردی ءَ شہید کنگ بوتگا۔ تو ای حضرت جابر بن عبداللہ، ہمی عبداللہ ءِ چکے کہ پتی ماں اللہ ءِ راہ شہید کنگ بوتگا، جنگ بوتگا۔ جابر فرمانی کہ منا یاد ہے، مشکاة شریف یاد ہے، شی من وتی زندگی توکا اللہ ءِ نبی کرا شتگو، شی من حساب کتگا، منا یاد ہے کہ اللہ ءِ نبی ءَ تنا منے جابر بن عبداللہ ءِ واسطہ 25 رندا منی واسطہ مغفرت ءِ دعا کتا۔ 25 رندا۔ 25 رندا اللہ ءِ نبی ءَ منی واسطہ مغفرت ءِ دعا کتا۔ مار تو چی دعا کنائے لگا؟ صحابی گوشاں مغفرت ءِ دعا۔ یک رندی من محترم دوستان، انصار مدینہ، مدینہ قربان دیوں کہ صحابیان انصار گوشاں، آ مہاجراتا، مدینہ مردم انصاراتا کہ مہاجرانا سنبھالے۔ یک رندی اللہ نے فرمائے کہ او مہاجرا یک لوگیا جمع، یا او انصارا یک لوگے توکا جمع بے بے۔ انصار مدینہ یک لوگے توکا جمع بوتا۔ اللہ نبی دست مبارکانا چست کو، فرمائے کہ او انصارا، شما بھی وتی دست مبارکانا چست بکنے، شمے واسطہ مرچی زبردستی دعائے لوٹی۔ شما اسلام واسطہ ہمینچو قربانی داتا، ہمینچو قربانی داتا۔ منی محمد ہمینچو خوشی کہ شمے واسطہ مرچی یک زبردستی دعائے کنی۔ آہانی دلائنا کہ واجہ مے واسطہ دعا بکا کہ مے مال و دولت زیادہ ببا، مے زمین زیادہ ببا۔ اللہ نبی دست چست کتا، انصار مدینہ دست چست کتا، اللہ نبی چی دعا لوٹے، فرمائے، اللهم اغفر للانصار وابناء الانصار وابناء الابناء الانصار۔ اللہ نبی فرمائے، اے اللہ، انصار مدینہ آنی گناہانا معاف بکا، ہرچی کہ مدینہ مسلمان انصاریاں مے کمک و مدد تا کنگا کتگ، اے اللہ، انصار مدینہ آنی گناہانا معاف بکا۔ پدا واجہ فرمائے کہ اللہ، آہانی چکانی گناہانا معاف بکا۔ پدا سیمی واجہ فرمائے، آہانی نماسگانی گناہانا معاف بکا۔ دو پشتے گناہانی معافی اللہ کرا، اللہ نبی لوٹے۔ آہانی جندانی گناہ معاف بکا، چکانی گناہ معاف بکا، آہانی نماسگانی گناہ معاف بکا۔ تو منی محترم دوستاں، اللہ نبی مغفرت دعا فرمائے، مغفرت دعا فرمائے۔ صحابہ کرامانی چمیشا شوق بوتا کہ واجہ مے واسطہ مغفرت دعا بکا، اللہ مے مغفرت فرمانی تھی۔ تو منی محترم دوستاں، ما ہمی عرض کنگا آتو کہ امام حسن، امام حسین، تو اے صحابی گوشی، وقتی کہ ما واجہ کرا پشتا گورا تنگو، واجہ چکا منا دی، فرمائے تی من چما واجہ کرا سوال نہ کو، سوالا چہ ساری ساری واجہ فرمائے، اللہ تئی بھی گناہ معاف بکا، یا اما جان گناہ نہ معاف بکا۔ نو واجہ پدا گو ما گپ جگو، فرمائے تی او منی صحابی، او منی صحابی، تو اے ٹیما کہ تو منی کرا ئے، کس منی کرا نہیں، یک گپے گوش بدار۔ اللہ رب العالمین نیمگا چی آسمانا چی، آسمانا چی یک فرشتہ یتکا، یک فرشتہ یتکا، ای فرشتہ منا سلام دیا گائیں، منا سلام دیا گائیں، اور منا گوشگائیں کہ ما اللہ رب العالمین کرا اجازت گپتا کہ منا اجازت بدے کہ ما تی نبی کرا رویں، تی نبی را سلام دیں۔ اور ای فرشتہ چلو چی ساری کدی زمین سرا نیتکا بیا۔ منا سلام دیا گائیں، سلام دیا گا چی بعد منا یک خوشخبری سنائیں گائیں۔ چی گوشگائیں کہ اللہ رب العالمین کرا میں اجازت گپتا کہ بروی تئی نبی را اے خوشخبری بدے۔ چی خوشخبری دیا گائیں؟ منا گوشگائیں، منا گوشگائیں نبی ترا مبارک بی بی۔ اے محمد رسول اللہ ترا اے خوشخبری مبارک بی بی کہ فاطمۃ سیدۃ النساء اہل الجنہ والحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ اے محمد رسول اللہ، تئی کستریں جنک، کستریں جنک بی بی فاطمہ، ترا مبارک بی بی کہ باندا قیامت روچا جنت توکا رو۔ بی بی فاطمہ، تئی کستریں جنک کے چک جنت توکے تمامی جنی آدمانی بی بی بی، تمامی جنی آدمانی سردار بی بی فاطمہ بیتی۔ جنت جنینانی سردار بی بی، بی بی فاطمہ ایں۔ اور ترا پدا ای مبارک بی بی کہ تئی دوئیں نماسگ امام حسن، امام حسین جنت جوانانی سردار با، والحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ ترا ای مبارک بی بی کہ امام حسن، امام حسین جنت جوانانی سردار بنتی، سردار با۔ بی بی فاطمہ جنت جنینانی بی بی اور امام حسن، امام حسین جنت جوانانی سردار باں۔ اللہ تئی خاندان توکا، تئی چکانا، تئی نماسگانا ای وڑی عزت یات اللہ رب العالمین عطا فرمائتا۔ واجہ گو او منی صحابی، یہ قصہ یاد بکا، برو مردمانا سنائیں۔ ہمیشہ واجہ فرمائیں، واجہ فرمائیں کہ جنت جوانانی سردار امام حسن، امام حسین۔ اور واجہ فرمائیں، امام حسن، امام حسین دنیا توکا منی پل نہ پل۔ ہاں، پلا زانے کہ ما تو سچنانی آنچی خوشبو گرا۔ واجہ فرمائیں کہ ریحانانی، واجہ فرمائیں کہ منی ای دوئی دنیا توکا منی پل نہ پل۔ اور امام حسن، امام حسین ما شکل و صورتا اللہ نبی پیما بوتگا۔ شکل و صورت اللہ نبی پیما بوتگا۔ تو منی محترمیں دوستاں، علماء کرام گپ لکھتا کہ اللہ نبی کے نسل مرچی چلیتا۔ اللہ نبی مرچی نسل کی دنیا توکا ہستی نا، واجہ مگو بچکے چکا کسانے وفات کتا۔ جنکے چک واجہ کے چار کی سر داتا، آ چاری نا چی، واجہ بی بی رقیہ چی، ام کلثوم چی، زینب چی، چک بوتا بل چک کسانے وفات کتا، واجہ ای نماسگا کسانے وفات کتا۔ ای جنکے چکا چی واجہ مزنی بچکے واجہ نماسگ نہ بوتا۔ تو اللہ رب العالمین واجہ خاندان را مرچی زندگ کتا، چا حضرت علی اور بی بی فاطمہ خاندان چی زندگ کتا۔ واجہ نسل کے رو، واجہ نماسگ بی، بڑاسگ بی، ٹک بی، نہ ٹک بی۔ مرچی اگر مرچی واجہ جوست دنیا توکا، واجہ خاندان ہستی، تو چہ کئی نیمگا چی؟ چہ امام حسن، چہ امام حسین نیمگا ہستی۔ اے بی بی فاطمہ نیمگا ہستی۔ چمیشا اللہ نبی بی بی فاطمہ سک باز دوست بوتا۔ واجہ زانتا کہ منی باقی جنکے چکا چی منا نماسگ نبی، اگر بی کسانے وفات کنا، سمجھنا؟ بلے بی بی فاطمہ چی من نسل چلیت کی۔ اور اللہ عظیمی ایک ترتیبی اللہ ہے۔ اللہ ایک عظیمی ترتیبی۔ حالانکہ واجہ سر کتگا 11 واجہ لوگ بانک کتگا، 11۔ بلے 11 لوگ بانکا چی واجہارا چک نہ بوتا۔ سوائے بی بی خدیجہ چی۔ بی بی خدیجہ چی۔ بچکے چک بی ہم چہ بی بی خدیجہ چی، جنکے چک بی، چاریں جنکے چک چہ بی بی خدیجہ چی۔ اللہ واجہارا باقی لوگیاں چی، دہی لوگیاں چی اللہ واجہارا چک نہ داتا۔ چکے جنتی نہ بوتے، نہ کہ وفات بوتگا۔ اے سہی بچکے چکے وفات بوتگا تا، دو چا بی بی خدیجہ چی اور یکی واجہ مولد بوتا ماریا قبطیہ چی۔ ابراہیم چہ ماریا قبطیہ پیدا بوتا، واجہ بوتا چہ مولدہ بوتا، چہ واجہ جستی لوگ بانکا نہ بوتا۔ صرف تنہا واجہ یکی لوگی بی بی خدیجہ چی اللہ رب العالمین واجہ را چار جنکے چک داتگا اور دو بچکے چک داتگا۔ سیمی بچکے چک چہ مولدہ واجہ را بوتا، چہ لوگے چی نہ بوتا۔ Be be Hafsa be be, be be ما عائشہ be be, be be Maimuna be be, ام جس سلمہ be be, ام حبیبہ بی بی، حفصہ بی بی، صفیہ بی بی۔ دوئیں زینب، واجہ دو لوگی زینب بوتگا، دو زینب بوتگا، ہم نام بوتگا۔ تو ای دہیں لوگیاں چی اللہ نبی را ہچ چک نہ بوتا۔ یہ اللہ شان۔ چمیشا بی بی عائشہ فرمانی، کدی کدی جستی اللہ نبی بی بی خدیجہ وفات یا چی بعد، بی بی خدیجہ نام واجہ گتا، واجہ ارس مبارک بچگا لگتگا۔ واجہ ہر وقتا فخر کتا بی بی خدیجہ سرا۔ و یک رندے ما گوشگا لگتو، اے اللہ نبی، اللہ نبی تو بی بی خدیجہ را یاد کنے، پرچا تو سک یادی کنے۔ تو بی بی خدیجہ سک باز یاد کنے۔ مرچی اللہ رب العالمین آ ٹیما بی بی یکی بوتا، پدا پیر بوتا، تی لوگا بوتا۔ اے ٹیما کہ بی بی خدیجہ نکاح واجہ کو، واجہ عمر 25 سالی، بی بی خدیجہ عمر 40 سالی، 40 سالی، 40 سال انسان پیری، 40 سال عمر جنی آدم تو یاد کنگائے، یہ پیری نے تو یاد کنگائے، مرچی اللہ رب العالمین منی وڑے جوان لوگ بانک ترا داتا۔ من اے گپ وقتی کہ جا واجہ چامی ارس مبارک دراگا لگتا، فرمائتا، اے عائشہ، بی بی خدیجہ بارہ زبانا بند دیتا۔ بی بی خدیجہ ءِ قربانی منی دیما، شما منی ہما ٹیما لوگ بانک بوتگے کہ وشی بوتا، اسلام ترقی توکا بوتا، اور بی بی خدیجہ منی ہما لوگ بانک بوتا کہ آ ٹیما کس منی زورگے واسطہ تیار نہ بوتا، کمک کنگے تیار نہ بوتا۔ تو بی بی خدیجہ بوتا، اگر کافراں ڈنا منا ستائیں تو لوگ آتکو، بی بی خدیجہ منا سہارا داتا، دلبڈی داتا، تسلی داتا، اور بی بی خدیجہ مالداری جنی آدم بوتا، وتی تمامی مالانا منی واسطہ قربان۔ اور اللہ رب العالمین منا کہ چک داتا، چک کے داتا، چہ بی بی خدیجہ چی داتا، کسا چی نہ داتا۔ اللہ وتی شان ہے۔ منا ہچ لوگا چی اللہ چک نہ داتا، چہ درستی چک داتا، چہ بی بی خدیجہ داتگ انتی۔ ما ہمے عرض کنگا اتوں کہ اللہ وتی شانی، اللہ نبی ما چار جنکی چکاں، بلے آہاں چی واجہ نماسگ بوگانی، اگر بوگ کسانے وفات کنگا۔ چہ بی بی فاطمہ چی امام حسن، امام حسین بوگا، جنک بھی اللہ داتا، بی بی فاطمہ ہارا داتگی بیاں۔ ردگا ہاں، مزن بوگا ہاں، پدا ہاں چک بوگا ہاں، مرچی واجہ نسل زندگی۔ اور اگر زندگی پر بی بی خدیجہ چی نیما زندگی، یہ اللہ رب العالمین وتی شان۔ نا۔ چہ چاری جنکا چی اولاد مبی، اگر بی وفات بکنا، چہ باقی دنیا چی چکے جن مبیتی، چہ بی بی خدیجہ بی بی اور بی بی فاطمہ چک بیتی۔ تو من محترم دوستان، اللہ رب العالمین وتی شانی، اللہ رب العالمین وتی ما ای عزتی اللہ کسیارا بدنتی۔ لہذا گپے گوشگے مطلب ہمیشی کہ اللہ پاک کسیارا بچک کے چک داں، کسیارا جنک کے چک داں، اللہ نماسگ داں، گڑاسگ داں، تو اللہ رب العالمین نعمتی۔ ایشی قدر را پجا بیار، عزت بدے، احترام بدے، اور وقتی کہ لوگے توکا گونڈے چکی بی، سجی لوگے مردم مشغول نا، پت بھی مشغولی، ہاں، مات بھی مشغولی، پیرک بھی مشغولی، بلک بھی مشغولی، ترو بھی مشغولا، ناکو بھی مشغولا، ای گونڈو گوکو کنگا ہیں، کدی کپی، کدی پاتی، کدی ماتی میں رو، کدی پتی میں روتی، ہاں، کندیتی، ہاں، گونڈو ادا کرتے، لوگے سجی مردم مشغول، مشغول۔ ہمیشہ آ لوگا باقی لوگے توکا گونڈو ترتیب بی بی۔ ہاں، وقفہ بکنے، بلے انچو بکنے کہ یہ گونڈو کا وہ لائق ہو، دومی گونڈو بیتی، دومی گونڈو بیتی، تاکہ لوگے مردم مشغول بہ با، مردم ٹائم پاس بیتی۔ تو منی محترم دوستاں، معلوم ہو بی کہ اولاد اللہ رب العالمین نعمتی، اللہ رب العالمین وقتی کہ دنتی، اور ای نعمتے دست دست کہ شما گے ای نعمت قدرا را بزانے، چاہے چک بی بی، چاہے نماسگ بی بی، سنا، چاہے جنکی چک بی بی، بچکی چک بی بی، واجہ مارا سبق کی داتا۔ چمیشا مردم جنکا را دوست ندارا، ہاں، واجہ وتی جنک را دوست داشتا، بی بی فاطمہ۔ مان ترا پیغام داتگی کہ بھئی جنکی چکا را دوست دارا۔ و جنکی چکے نماسگ و چک بوتگا، واجہ دوست بوتگا، پیغام امت واسطہ، پیغام امت واسطہ۔ واجہ جندے مات، یہ جب کہ واجہ مزن بوتا، واجہ مات نہ بوتا۔ بی بی آمنہ وفات کتا، بلے واجہ شیر مات کہ واجہ کرا اتکگا، واجہ انچو عزت کتگا، حلیمہ سعدیہ کہ واجہ کرا، واجہ انچو عزتی کا، دیمے پاد کیتی، دستانی کی، دستانی چکی، چادرا را پچکا، وتی شیر ماتا را چادر سرا نادینتی، نادینتی، آئی ادب و احترام کا۔ صحابہ حیرانا کہ ای چونی زالی اتکا واجہ شی وڑ عزت احترام کنگائیں۔ بی بی روگا چی بعد صحابہ پجے یارا کہیں، جست کنا کہ ای زال کیا تو احترام کو؟ فرمائیں کہ ای من شیر مات بی بی حلیمہ سعدیہ۔ پیغام امت واسطہ کہ من وتی شیر ماتا را، جندے مات نہیں، من پیداک نہ بوتگوں۔ اگر جندے مات زندگ بوتیں، ما چو احترام کو۔ امت را پیدا شیر ماتی وڑ احترام، من تی واسطہ سبق کی تی واسطہ۔ اور وتی لوگ بانک، وتی لوگ بانکانی چچو قدر و قیمت، وتی لوگانی چیز عزت و احترام۔ بی بی گوشاں، واجہ 11 لوگیاں فرمائنا کہ ما کدی ندیستا کہ واجہ وتی ذات معاملہ میں سرا غصہ بکن۔ واجہ وتی ذات معاملہ انتقام بدلہ بگیتی۔ واجہ کدی دست چست نہ کتا، وتی یک لوگی را شماتی بھی نہ جتا۔ واجہ غصہ حالت میں نہ بوتا، ہاں، اللہ معاملہ واجہ غصہ بوتا، بلے وتی ذات معاملہ، وتی 11 لوگیانی سرا واجہ غصہ را کدی نہ کشتا۔ اور ما چی کرنا؟ یکا اخلاقی اللہ نبی مارا داتگ و دنیا توکا دیم دات۔ شتا کہ او منی امت، اللہ ترا جنکی چک داں، ترا بچکی چک داں، ترا نماسگ داں، ترا گڑاسگ داں، ترا لوگ بانک اللہ دنتی۔ ہاں، آہانی گوما ترا اللہ اما و ابا داتا، آہانی ای وڑ ادب و احترام بکا، تاکہ تو بیاما دنیا توکا نام بکٹے۔ لہذا من گوشگتے روچ من کو بھئی میں کرا کم کی چی ماش کہ اللہ عذاب پیدا کا۔ ہاں، ما پریشان حالاں، مصیبت سرا مصیبت، جنجال سرا جنجال، عذاب سرا عذاب۔ ہاں، ما ہمے گوشی کہ بھئی، ما اللہ معاملانا، اللہ حقانا ما ادا یک حد ادا کنگا ہاں، اللہ حق ادا بوگا ہاں۔ بلے بندہانی حق بارہا ما شما زیرو ہاں، زیرو ہاں۔ حقوق العباد بارہا، حقوق العباد بارہا ما بالکل زیرو ہاں، زیرو بٹا زیرو، زیرو بٹا زیرو۔ الحمدللہ، نماز بارے تو گندے مسجد پوری ماشاءاللہ، جمعہ بھی بی کی، عید بھی بی، پنچ ٹیم نماز تو گندے، حج و عمرہ روک مچی، تبلیغ روک مچی، جہاد روک مچی رندا، قرآن تلاوت کنو، ذکر کنو، دعائے لوٹو، ہاں؟ ای ما مچی، ای اللہ یچی کے حقا ما ٹیڑ دیا گا ہمیں، بلے بندہانی حق بارہا ما بالکل انچو جہلا کپتگاں، انچو جہلا کپتگاں کہ مارا پتی نہ مرینی نہ ماتی۔ نہ پتے حق، نہ ماتے حق، نہ لوگی حق، نہ چکانی حق، نہ ہمسائگے حق، نہ وتی سنگت و دوستانی حق۔ ہمینچو کہ ترا ہر کسارا یک موقع رسی نہ ظلم کنگے، ظلم بکن۔ لیکن نہ رسی نا، ما ظالم ہاں۔ مرچی ما ظالم بوتنا، مئے سرا ظالم حکمران مسلط نہ بو۔ مرچی ما پکا ظالم، پکا ظالم۔ ہر کسی دست اڑی یک ظلمی کن۔ ہر کسی دست رسی پہ حرام ورگ واسطہ ما کلدار و 10 کلدار بھی ہم معاف نہ کنتی۔ اور ما دست چستاں کہ اللہ مئے سرا حالات شر، اللہ شی بری وتی پوشاک ترا گورائی حرام گی۔ اے لاپ پوری پہ حرام پوری، سمجھنا؟ اے لوگ بستگا پہ حرام بستگا، پہ ناجائز بستگا، پہ دگرے مال حق ورگا بستگا، سمجھنا؟ اے سواری کہ سوارے، اے بھی حرام ہے کہ سائیکل بھی گاڑی بھی بیتی، ورا پہ دستاں جست کنے کہ یا اللہ دعا قبول بکن، فأین المستجاب، تو دعا کجا قبول؟ دعائے قبول بوگے واسطہ رزق حلال ضروری، رزق حلال ضروری ہے۔ رزق حلال تو نوا حرام لقمہ، واجہ فرمائیں کہ 40 روچ تک یکی لقمہ حرام اثر دی ماں جسم توکا بی، جسم توکا۔ اور ما کنگا اچ بندہانی حق بارا تو حیران بے، راہن سرا نندے تو نندے حیران، دکان روے تو حیران، بازار روے تو حیران، لوگانی توکا روے حیران۔ انسان ناراض کنگ مئے واسطہ آسان ترین کار ہے۔ مرچی کہ سنگتے من گوشگا شی وجہ مئے زیاد وارثاں شی یک پٹ زمین واسطہ کہ دیوار ادا بندگی انوشی 10 سال ایک یکی گو گپ جنگے 10 سال، 10 سال۔ من بگو چی خیر لوٹے؟ یک پٹ زمین، یک پٹ زمین واسطہ جو استے نا، یک من 10 سال ناراض ہاں۔ اور قیامت میں چی اتکا؟ لہذا ما شما اللہ حق نہ دیگا، اللہ گندگا۔ اللہ حق تو کمی بی بی، اللہ معاف کا، اللہ شما معاف کئی۔ بلے بندہانی حق کے معاملہ شما معاف نہ کتا، وقت کہ بندے جندی معاف نہ۔ نا، دگرانی مالانا گرے، ورے، برے، اور سدی نہ دارے، سدی نہ دارے۔ نا، قیامت نہیں است۔ قیامت روچ اللہ تعالی تی طرف پیش داری، رسوا بے نبے کہ پلانی مال ورتا، پلانی معاف بکا، معاف بکی، معاف نکا، معاف نبیتی۔ نو بندے مرضی، معاف بکا، معاف نکا۔ بلے اللہ وتی، اللہ حقانی توکا بندے بندے مسئلہ کہتے، اللہ درگزری کا، اللہ معاف بکا۔ لہذا بندہانی حق مرچی ضائع بوگا، چمیش اللہ رب العالمین برزا نشتا، مرچی وہ اللہ ناراض ہے، اللہ ناراض ہے برزا، بندہانی حق ضائع بوگا، اللہ حق بھی ہم ضائع بوگا، لہذا اللہ حق ہمیں ادا بکنے، بندہانی حق ہمیں ادا بکنے۔ ہرچی کہ من گوشت اور ما شما گوش داشت، رب ذوالجلال من شمارا عمل کرنے کی توفیق عطا فرمائنی۔ اللہ جزائے خیر بدانی محترم، قابل صدر احترام جناب واجہ کلان علی صاحبہ، کہ اللہ رب العالمین ما حافظ وقاص صاحب ماشاءاللہ سور کے بوتگ، الحمدللہ ماشاءاللہ یاد ہے، ہمیں الحمدللہ سورا بھی ہم پروگرام بوتگا۔ مرچی الحمدللہ سورا چی بعد اللہ پاکا اولاد کے داتا، اولاد ایک بلاہی نعمتی اللہ داتا، اولاد پیدا بوگے خوشی مرچی الحمدللہ حافظ وقاص صاحبہ اور واجہ اور واجہ لوگے مردمائی مبارکی دیوان برجا داشتا۔ تو من گوشگا اتوں کہ مردم باز اشتابی باں، سورا چی بعد اولاد بھی پریشان باں۔ ہاں، اللہ رب العالمین وتی شانی کے چٹی با بدنتی۔ ما ساری بھی عرض کتگا کہ اے دوئی ماہ کے درمیان گوستگاں، محرم و جستی گوستگاں اور ذوالقعدہ کے گوستگاں، ما بلکہ ہشت نہ پروگرام انچی کتا کہ ہما جوڑی بوتگاں کہ سورا چی بعد بلاہیں وقتی گوستا، یکے 5 سال، یکے 10 سال، یکے 13 سال، یکے 2 سال، یکے 3 سال کہ اللہ اولاد نہ داتا، اے سالاں چی بعد اللہ پاک اولاد داتگاں۔ اللہ گوشتا کہ منی کرا کمو دیری بلے اندیر نہیں۔ نبیتی اللہ کرا بلوٹ، اللہ دنتی۔ تو آپ ہشت پروگرام ما ہمیں دوئی ماہ توکا چے جتا کہ ہما جوڑی بوتگاں دیراں چی بعد اللہ رب العالمین اولاد داتگاں۔ تو لہذا اولاد کے نبوگائیں گڑا مردم اللہ کرا بلوٹ، تین ماہ کو تشتا مکا۔ ہاں، علاج ضروری، علاج ڈاکٹر کرا پیش بکن، عاملانی کرا برو، ہاں، علاج انشاءاللہ اینے کے علاج مکا، علاج مکا بیام، بلے اینے کے آ دیاں، دیو کے ذات کے بھی اللہ۔ ہاں، علاج کرو، ہاں، ہاں، دیو اللہ رب العالمین تو وتی علاج بکن اور اللہ رب العالمین کرا دستانا چست بکن بلوٹ، انشاءاللہ اللہ پاک عطا فرمانی تھی۔ ہرچی کہ من گوشت اور ما شما گوش داشت، رب ذوالجلال عمل کرنے کی توفیق عطا بفرمائنی۔ عبدالغفار جان کو عرض ہے کہ عبدالغفار جان پدا انزلہ جان دوبارہ بنازینی، ہم نوکی نظم کے بستگی، انشاءاللہ انزلہ جان دوبارہ نازینی، انشاءاللہ ما شما پدا دعا کریں۔ عبدالغفار۔ عمر جان۔ راست نستگ۔